Voilà, donc grand 0 a moins b, grand 0 a est moins 3 sur racine 5, moins racine 5 sur 2. On a oublié de sortir cette étape là, il est moins 1 au moins. Moins 1 au moins, là, je n'en ai pas. كده مقام واحد هو دو غاسين سانك. 2 racine 5. 2 racine 5. هنا يعطيني موان 6. عندي هنا موان مع الموان غتولي لي بلوس. موان غاسين سانك او غاسين 5 هي غاسين 5 او كاري اللي هي 5. موان 6 بلوس 5 هي موان 1. موان 1 سور 2 racine 5. دابا موان 1 سور 2 racine 5 كي دايره؟ نيجاتيف. نيجاتيف. Négatif. Déjà, on dit hadi positif, donc hadi positif, ou on dit moins a négatif, donc le tout est négatif. Il y a ni a moins b, a moins b, a est inférieur à 0. Je m'en souviens. A est inférieur à b. A inférieur à b. Voilà. Donc, il est quand la différence inférieure à 0, c'est le premier, moins serait, ou le kbir, moins le deuxième. Donc, là, comparer à cette حالة ديال A ou B. Je vous d'abord le deuxième cas. Donc le deuxième cas, on dit A égale N sur N plus 1 ou B égale à N plus 1 sur N plus 2. Donc A égale N, là, N plus 1, ou B égale N plus 1 sur N plus 2. Donc, qu'est-ce que j'en comparais avec les deux nombres? Dire la différence? D'ailleurs, je vais faire la différence. Je vais mettre le bon et la comparaison, je fais la différence. À part des cas, je vais faire après. Donc, A moins B égale. Qu'est-ce que tu veux dire A? X sur X plus 1. N. N. N sur N plus 1. Moins B, l'IA. N plus 1 sur N plus 2. N plus 2. Voilà. Mouhed Makan. Donc l'objectif, on arrive le signe. Il a l'IA fait un facteur de N plus 2. Donc N plus 1 facteur de N plus 2. De N plus 2. Alors, maintenant, n fois n plus 2, moins n plus 1, ça je rendrai pas. De n plus 1. Donc, au carré. N au carré plus voilà, donc le bas avec le bas, donc il a la tournée le maqam, on a déjà un dishno. Arfa le signe dialo, le dénominateur, arfa le signe, il a le signe dialo. Négatif, positif. Positif. À l'âge positif? Est-ce qu'il y a plus ma? Plus, ou le kinza, il dit N. Nous allons lui dire la condition. C'est dans N appartient à R. Voilà, comme un cache dont N marque d'Archinstantus. Donc N appartient à N. Donc c'est un nombre qui est positif. Les n'allez jour, ça reste positif. Les n'allez ouah, ça reste positif. Positif, positif, qui est un positif. Il fait un positif. Mais je vais faire un démarche sur d'Archinstantus. Donc ça reste toujours N plus 1. Et là, N plus 2. Le signe ديالي اللي غيكون اللي غيبدل ليا هذا الفرق هو هذا البسط. يعني خصني نشرح هذا البسط ونحاول نستنتج شنو هو لو سين ديالو. دونك نشوف دونك ان او كاري بلس دوزان دوزان موان ان او كاري ان او كاري بلس دوزان دونك ان دوزان بلس بلس وين دوزان دوزان قبل استني موان Moins. Sinon, on dit 3, je m'en douche. Ah, aussi, tu as 1. Plus 1. Ouais, on a 3 après. Donc, on a n plus 1, n plus 2. N au carré. N au carré. Plus 2n. Moins n au carré. Moins 2n. Moins 1. Moins 1.
moins 2. Moins 2n moins 1. Donc n au carré, l'opposé, pchat. Donc n ou 2n opposé, il prend moins 1. Moins 1 sur n plus 1. N plus 1 facteur de n plus 2. Donc elle dit, le signe de la déjà alpha. Négatif. Négatif. Donc il est inférieur. A est inférieur à B. Donc, A moins B, ça y est, A moins B, inférieur à 0. D'où, c'est un petit peu lié A inférieur à B. Ça fait clair? Oui. Donc il a peut-être comme deux nombres. Comparé, je fais la différence. Parfois, je fais l'exercice les connais je fais l'application. Qui goulouline montrer que A moins B est égal à H. Après, on déduit. Donc, il va réussir le comme il égal à A moins B. Va réussir A moins B. Va te faire le cas avec le bon moment. Après, tu vas juste étudier le signe de l'élève A moins B. Quand ça va veut dire que A inférieur à B. Quand supérieur, ça veut dire que A supérieur à B. D'accord? Donc, blâmer qui me le tient ça. Donc, quand vous la voyez, je crois ça demande un petit peu de. Après, il y a quand même un problème. Donc, l'essentiel de la comparaison, c'est lorsque je compare deux nombres, je fais la différence. À part, il y a quand même dit, je vais vous dire que vous avez dit que vous avez dit que la comparaison, il y a quand même dit racine. Je vais vous dire. Quand j'ai dit A, A égale racine 3 sur 5. Ou B, on dit qu'il y a 2 sur racine 3. Maintenant, bref, nous comparer A et B. Après, on dit la méthode leader n'a dit A moins B. Après, on dit une autre méthode. Je compare quoi? C'est dans le bosse ou le maqam. On a le même le maqam pour me comparer le bosse comme on a le même le bosse pour me comparer le maqam. C'est pas donc je vais comparer autre chose. Dans le cas là, je compare les carrés. Je fais A au carré, quel est le racine 3 au carré sur racine 3 au carré sur 5 carré. Il y a 25. Donc je compare B au carré. Il y a 4. 4 sur 3. Maman! Je compare 4 sur 3 et 3 sur 25. Je compare elle. Ça veut dire que, on dit A carré moins B carré, il y a 3 sur 25 moins 4 sur 3. Moi, je le matin. Comme ça. 25 fois. Donc 25 fois 3. Comme ça, c'est bien. Comme ça, c'est bien. 3 fois 3, c'est moins 4 fois 25, il y a 100. Il y a une équidère A carré moins B carré. Est-ce qu'on est négatif? Négatif. Je n'ai rien de cette chose. A est inférieur à B. A carré inférieur à B carré. Puisque A et B, ce sont deux nombres qui sont positifs, alors A inférieur à B. Donc, Hadi, la méthode Hadi, rien pour ne pas avoir la racine, certes, parfois, qui compte la racine, qui compte plus compliqué, parfois, tu peux faire une racine liée à fond. Après, je vais comparer à l'autre, carré. Oui. D'abord, il faut que tu aies la différence, tu aies le carré. D'abord, Hadi, une autre méthode, tu peux faire la différence. On a d'abord, là, tu peux le calage. دابا هنا الا درنا لا ديفيرونس نيشان خرجت لينا ناقص واحد على جوج على خمسة سهله باش نلقاوش نيجاتيف ولا بوزيتيف باغكو الا درتي بحال دابا هناك وكانت عندك شي حاجه واحده اخرى خاصك مثلا هنا عندي غاسين 3 ماشي عندي غاسين 5 وضربنا غاسين 3 في غاسين 5 كتخرج لي غاسين كام خصني عاوتاني نكومباري هذيك غاسين 15 مع داك العدد الاخر اللي غيخرج لي باش نكومباريها خصني عاوتاني ليها الكاري
دونك باش نجبدها انا نيشان ندير المربع ديال هادي وندير المربع ديال هادي باش نعرف هادي نورمالمون كنتو ديجا كديروها باش كتكومباري لا راسين كدير لو كاري ديالها بحال دابا يكون قلت لك انا كومباري ليا راسين 17 افيك راسين 34 شنو كنا غنديرو غنديرو لا ديفيرونس الا درنا كاع لا ديفيرونس شنو غتعطيني ما غتعطيني حتى حاجه غنديرو كارين زعما الا درنا لا ديفيرونس نيشان واش غتعطيني شي حاجه واش غنعرف لا ما يمكنش لا لا ما يمكنش دونك شنو كندير انا غيالمون كندير لو كاري كندير هنا لو كاري جو كومبار لي كاري واش شفناها في لي بروبريتي ديال لوردر اي لو كاري او بيان لا راسين دونك هنا شنو غادي يكون 17 موان 34 نيجاتيف يعني 17 صغر من 34 ce qui veut dire que racine 17 est inférieure à racine 34 donc elle est juste une méthode pour simplifier aux affaires donc nous faisons l'exercice 2 elle dit a égale b égale montrer que a moins b après comparer en déduire une comparaison pour a et b donc là je vais dedans montrer que a moins b égale à 5 moins racine 3 sur 2. Je vais dire. A moins b? Maintenant, on dira la différence. Alors, merci. On dira le conjugué. قدامي voilà donc elle dit a هي racine 3 moins 1 sur racine 3 plus 1 ou b هي 2 moins racine 3 sur racine 3 moins 1 سؤال الاول كان on montre que on montre que a moins b égale 5 moins racine 3 sur 2. Donc, qui fait un bin? Voilà, je pense que tu... مثلا نخدمو عادي وغادي نوحدو المقام غير نوحدو المقام غادي تعطينا مطابق لها الهامة الثالثة فوالا ما نخدمو عادي على ما خصنيش نبقى نفكر بزاف اون مونتر كو ا موان بي نبدا بعدا ب ا موان بي نحط ا ونحط بي وجو سامبليفي ابخي توحد المقام ضرب في الكونجوغي المهم غتلقى شي طريقة باش تحيد منها باش توصل لهاد النتيجة اللي عطاو بحال اللي درنا هادي تقريبا ليكزارسيس اللي درنا في لاكلاس دونك عندي ا موان بي هي شنو هي racine 3 moins 1 sur racine 3 plus 1 moins b chalia b b il y a 2 moins racine donc, 3 sur racine 3, 3, 3 voilà, sur racine 3 moins 1 donc là il est là tout باش نبسط انا هنا ما نقدرش نعرف لو سين اول حاجه خصني ندير واحد المقام سواء غنوحد المقام سواء غنضرب في الكونجوغي دون تو لي كار غتحيد لي حيت هنا عندي راسين 3 بلس 1 وهنا راسين 3 موان 1 وحده لا كونجوغي اخرى اصلا يعني انا غتعطيني متطابقه هامه الا بوحدت المقام من الافضل نوحد المقام انت اش كنفكر في الكونجوغي هي كانت عندي ماشي بحال مثلا في المقام خلي شفنا لي اكزاكت قبل كان الكونجوغي غتكون سهل الا وحدتي المقام عاوتاني خاصك تحيد لاغاسين دونك باش تجيك ساهله كتضرب في لاكونجوغي هنايا غنوحدو المقام غتعطيني غاسين 3 بلس 1 فاكتور دو غاسين 3 موان 1 هنا فاش ضربت فاش ضربتها ضربت
C'est de drap, c'est de racine 3 moins 1. Racine 3 moins 1. Donc racine 3 moins 1, on drapa, racine 3 moins 1. Et racine 3 moins 1 au carré. Voilà, donc à dire on drapa, non. Donc racine 3 moins 1 au carré. Au carré. Moins, là il y a moins. Racine 2 moins racine 3, fais-je on drapa. Racine 3 plus 1. Voilà, donc 2 moins racine 3, on drapa. Racine 3 plus 1. Plus 1. نحاول نبسط هذا الشيء سيدي لتحت ايدونتيتي ريماركابل ني نيميرو 3 فوالا دونك ايدونتيتي ريماركابل يعني 3 موان 1 3 موان 1 هي اللي هي 2 فوق جو في ان ديفلوبمون سامبل دونك عندي ايدونتيتي ريماركابل 2 دونك هي 3 او كاري ماشي 3 راسين 3 او كاري اللي هي 3 موان 2 موان راسين 3 موان 2 راسين 3 هي راسين 3 2 راسين 3 plus 1 plus 1 moins نحاول نشرح هذه عاوتاني donc de racine 3 racine 3 avec le moins dans le même اشاره donc on dit déjà moins قبل يعني داكشي اللي غيخرج ليا الاخر خصني اشاره نقلبها donc de racine 3 plus 2 plus 14 ماشي 14 ديرها 1 صافي plus 2 Donc, on dit plus ou la moins? C'est de plus, hein? 2 ou plus 1? Mais elle est moins l'équivalent. Sinon, on dit la cause, on dit la dette sur le bon. Donc, on dit moins, on dit moins, mais elle est moins, mais elle est plus, on dit moins. Moins 2. Moins 2. 2 ou d'abord racine 3, on dit moins, mais elle est moins, on dit plus. Plus racine 3. Et plus 3. Plus 3, c'est. Il y a racine 3, il y a 3. Plus 3, c'est. Plus, voilà. Alors, tu as dit moins racine 3 fois 1 fois le moins. Donc, il y a... Il y a plus racine 3. Plus racine 3. Voilà. Après, d'abord, je simplifie. On dit moins 2 3... racine 3. Moins 2 racine 3. Il y a plus 4 racine 3. 3 racine 6. Là, c'est... Il y a 4 racine 3. Moins 4 racine 3. Là. Enfin, là, ah, c'est... Ou plus racine 3 ou 1 d'arrêt. Donc, on va dire que c'est ça. Moins 2, il y a moins 4. Moins 4 plus 1, il y a moins 3. Racine 3. C'est bon. Il y a une autre chose. Là, c'est bien. Plus 1, là, moins 2, moins 3 racine 3, oui. Nous y donc comme l'on, on dit 3 plus 1, il y a 4. Et 4, 4 moins 2, 2, il y a 2. 4 moins 2, il y a 2. 2 plus, 2 plus, 2 3, plus 3, il y a 5. 5. Plus 5 sur... On dit 3 moins, moins 1, il y a 2. Plus 2. Voilà, donc tu me rends compte que tu as fait un peu. Parce que 1 moins 2, il y a moins 3 racine 3. Donc, on dit racine 3, donc il y a 3 au carré. Il y a 3 moins 2 racine 3 plus 1. On dit 2 racine 3 moins, moins, moins 2 racine 3. 2 moins 2. On dit moins racine 3, il y a moins 3, mais moins il y a plus. On dit moins racine 3, moins il y a plus racine 3. Donc il y a des. Donc tu me l'as montré que tu te sauras après. Ça, tu connais là. Montrer que A moins B égale à 5 moins 3. Est-ce que c'est clair? Donc, il y a le dakhl qui est pas réel. Yani, même si d'accord, je suis là pour faire le flanc ensemble, les ensembles. L'essentiel, ou à bête, d'affaire, tu me sois l'eau, il va que ma donnage à la l'autre. D'abord, il y a l'air montré que A moins B, H, R, K, T, C. Je simplifie, je vais vous donner un peu de temps.
درنا ان ديفلوبمون جمعنا اكسيتيرا لقينا داك الريزلت اللي طلبوا مني عاد غيجي السؤال من موراه قال لك اون كومبار اون كومبار ا اي بي يعني خصني نقول شكون كبير وشكون صغير pour comparer هاد لي دو شنو خصني ندير Voilà, pour comparer, qu'est-ce que je vais faire? Je vais faire le signe d'un homme. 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 La différence de A moins B. Voilà. Le signe d'un homme. Je vais faire le signe d'un homme. No. لا استاذ هي راهي كاينه راه خدمناها قبل فوالا دونك غنرجع غنشوف غير السؤال اللي قبل هما اصلا عطاوني هاد السؤال باش يسهلوا لي غنشوف لو سين ديال هذا لو سين ديالو دونك المقام ما عنديش فيه بروبليم بوزيتيف دو قال لي نشوف لو سين ديال هذا ديال البسط مادام نديرو ديفيرونس ما بين راسين دو 3 اي 5 خاصني ندير اما 5 موان 3 راسين 3 قارن هذا افيك باش نقارن خمسة مع ثلاثة على خمسة ثلاثة جذر ثلاثة شنو غندير الكاري لو كاري يعني اون 5 او كاري شحال هي 25 3 راسين 3 او كاري شحال هي 3 سدي 9 و 3 هي 27 27 شنو غنستنتج هنا ان 5 27 انفيريور ا 25 عندي هي انفيريور ا 27 alors donc on a comparé les carrés alors donc 5 est inférieur à 3 racine 3 يعني 5 moins 3 racine 3 qui dira Négatif. Positif? Non, négatif. Négatif. Donc, A moins B, je vais vous dire. Je vais vous dire négatif. Donc, A moins B, qui reste quoi? A moins B. Maintenant, ça, je vais vous dire. Qu'est-ce qu'on a comparé? On a comparé 5 moins 3 racine 3. Le, moins 3 racine 3 plus 5. Ça veut dire que Hadi est négatif. Il y a une Hadi qui est négatif. يعني A موان B نيجاتيف دونك A اي انفيريور A B A انفيريور A B فوالا دونك او ليو باش يقولك نيشان السؤال اون كومبار يعني يقول كومباري A اي B تو اوبليجي باش دير A موان B ولا B موان A وتخدم هاد الشيء يعني واحد المقام ولا ضرب في لا كونجيدي وتسامبليفي وتلقى هادي سهل عليك قالك فوالا سكو تو فا تروفي وبين بان هادي كومباري يعني غاتيتودي لو سين ديال هادي غاتشوف واش نيجاتيف ولا بوزيتيف هادي هاد اللي وصلتي ليها الاخر دونك هذا راه تقريبا بحال هذاك ليكزارسيس اللي درنا في القسم وبحال واحد ليكزارسيس كنت ديجا صيفطتو ليكم في واحد لا سيري حتى هو فيه فيه بحال هكا مونطري كو وعاد كومباري دونك عندي اكس ما بين شنو 6 اكس ما بين ناقص 4 وناقص 1 ناقص 1 تبع انا تساوس كوجا سامي ناس ايغريك عندي ما بين
ما بين 2 و 5 استاذ y donc y mais bien 2 ou 5 y mais bien 2 ou 5 donc galolina encadrer x plus y x moins y moins 3x moins y x sur y donc x plus y السيري كاينة في المكتبة كيفاش؟ مدام غتلاقي كاينة في المكتبة لا وقيلا ما حطيتهاش في المكتبة ما عقلتش واش حطيتها ولا لا ولكن راه صيفطتها لكم في الواتساب هادي دابا اللي كنخدمو راه صيفطتها لكم في الواتساب مدام كوريكسيون؟ كوريكسيون هي كنديروها دابا غدا نخليها سدا انتي راه حطيتيها لا ما حطيتهاش ما حطيتهاش ما حطيتها انايا استاذة عندك نتايا عندك انا نتيريا و ندير حال ندير حال نتوما امتاش عندكم امتحان السبت ياك السبت نهار السبت صافي حطوها الا بغيتو تحطو حطوها حطو اللي بغا يمبريمي اللي بغا يدير لا فوتوكوبي يدير لا فوتوكوبي لا كوريكسيون هي اللي كنديرو دابا يعني فهمتي هذا الفيديو هذا تقدروا ترجعوا ليه ابخي انا من بعد غادي نحطو صافي Alors, donc, on dit encadré, on dit x ou y appartient à R, x moins 4 compris entre moins 4 et moins 1, entre moins 4, ou y, on dit entre 2 et 5. Et 5. Voilà. D'abord, donc d'abord, on dit x plus y, donc les propriétés les connaissent sur le dialogue par rapport à l'autre ou l'addition. Moi, j'ai un dit chez condition, elle a dit que. L'addition, je connais chez condition. Donc, je vais vous dire un petit peu. Là, c'est d'accord, je m'en vais, mais je vais vous dire quoi, je m'en vais. Je vais vous dire quoi, je m'en vais. Je vais vous une condition. Elle est bien à X. Oui. Je m'en la remarque qu'il est en dire. X qui est par rapport aux signes d'elle. C'est un nombre négatif. Négatif. Donc, elle a un nombre négatif. Donc, compris entre moins 4 et, négatif, oui. Et moins 1. Donc, négatif. Benzbel Y, c'est un nombre qui est positif. Positif. Donc, l'addition, je ne pose pas de questions par rapport au signe. Moi, c'est négatif ou positif. Donc, la somme, c'est X plus Y, moins 4 plus 2, moins 1 plus 5. Donc, on a. X compris entre moins 4, moins 1. Y compris, compris entre 2, entre 2 et 5. 5. On dira la somme d'Yelhom, Rachkoun, X plus Y. Donc on dira moins 4 plus 2, moins 1 plus 5. Voilà, on dira moins 4, nous y délai à 2. On dit moins 1. Moins 1 plus 5. Il y a moins 2 égal à moins 2. X plus Y est compris entre moins 2. Entre moins 2 et 4. Et 4. Voilà, je me donne là. Donc, on a la somme d'Yelhadi, la somme d'Yelhadi ou la somme d'Yelhadi. La somme, ça ne pose pas de problème. Ou alors, un négatif ou un positif, ça ne pose pas de problème. Donc, on dit que je mets le ou le matin. Donc, l'ordre ne change pas. L'addition. Je vous devais x moins y. X moins y. Normalement, je me dis. C'est un encadré où il est moins y comme ça. Moins y. Donc, il y a x moins y, normalement, il y a x plus moins y. Comme si je fais la somme de x, mais il y a un adad ou un autre qui est moins y. Donc, il y a un autre qui est moins y. Donc, déjà, on dit y, il y a. Donc, il y a y, il y a compris entre 2 ou 5. 2 et 5. Donc, moins y, je vais vous mettre bien, non. Moins 5 et moins 5 ou moins 2. Voilà, donc là, il a tout les propriétés de l'ordre. Voilà, lorsqu'on multiplie par un nombre qui est négatif, on va changer l'ordre. Donc l'ordre change, ça veut dire que le plus grand ou les plus petits. Donc là, moins 5. Bref, moins 1, ça veut dire moins 1 négatif, mais il multiplie l'ordre. Maintenant, il y a moins 2. Ou on dit x compris entre. Moins 4 ou moins 1.
ودابور هاد نجمع هاد الجوج هادو حيت عندي x بلس موان y اللي هي مادام بدلنا اليوم لوغدغ كنديروهم نيجاتيف بيان سور حيت حنا شنو درنا درنا y رديناها نيجاتيف حيت دابا هنا دونك حتى موان 5 و موان 2 غادي يردوهم نيجاتيف بيان سور حيت شنو درنا درنا y كانت عندي y بحال هكا هانت كانت y ما بين 2 و 5 نورمالمون انا باش نضربها ناقص واحد راه غنضرب الطرفين كاملين في ناقص نقلبو خمسة وجوج وغنضرب هنا في ناقص واحد قلنا إلا ضربنا في أن نوبغ كي نيجاتيف لوغدغ شونج غيولي بحال هكا كان كبر غيولي صغار هادشي اللي هضرنا عليه في لي بروبريتي ديال لوغدغ ديال لا ميتيفيكاسيون عندي لا عندي أ انفيريور أ بي ضربتها في واحد سي كي نيجاتيف شنو كتولي ليا كتولي ليا أ سي كانت صغر غتولي كبر من بي سي داكشي اللي درت هنا دونك شنو شحال هي 5 فوا موان 1 هي موان 5 هي موان 5 هاي بديت بها هنا عاوتاني شحال هي موان 1 فوا 2 هي موان 2 هاي موان 2 فوا اي هي موان اي داكشي منين جاتني فهمتي وي داكو دونك دابا عاد غندير لا ملتيبليكاسيون غندير لا سوم باردون دونك خاصني x بلس موان y اللي هي x موان y كومبري اونتر دونك غنجمع هادي مع هادي موان 4 موان 5 اللي هي موان 9 موان 1 موان 2 موان 9 موان 3 صافي سي كليغ دونك في الناقص ماشي غنجيو غندير الناقص ما عندها حتى شي معنى كاين اللي غيجي غيدير بحال هكا x ناقص y وغيدير ناقص 4 ناقص 2 ناقص 1 ناقص 5 خطأ بالنسبه لا سوستراكسيون خصني ضروري نبدا بموان y هي الاولى حيت راه موان y راه صافي دير الضرب اللي ضربنا في ناقص 1 يعني لوغدغ شونج ها هي منين جبناها هذا الفيديو يتحط في مايكروسوفت في تيمز نورمالمون يكون في تيمز دار طويل في جوج سوايع لا في جوج شحال فيه جوج سوايع استاذ باقي ما ساليناش دابا يلا ساعه كاملاش نقدروا نساليو ونورمالمون كيتسجل شحال ما كان شحال ما كانت لا ريونيو خصها تبقى البروبليم اللي كاين هو تيمز ما بغاتش تاكتيفا لا ريونيو ما بغاتش تسجل وانا تنسجلها من عندي فهمتي تنسجلها عندي وغادي نحطها لكم من بعد انا نكملو دي الساعة ان شاء الله في الفيديو دونك x موان y قلنا ما بين موان 9 و 3 لي جا ضرب دار نيشان x ناقص y ودار x ونقص منها y راه خاطئ واش كلير هادشي اللي كنقول دابا ياك وي Andouzo, d'abord, il y a après. C'est clair. On va comparer, on va encadrer moins 3x moins y. Par exemple, on dit moins 3x moins y. Donc, on va encadrer ou dire x moins 3. Donc, il moins 3, on va rendre base x. Bouhda. Bouhda. C'est y. Bouhda, on va dire qu'on a x. On va dire non. ناقص y ناقص y فوالا دونك بحال قلتو اول حاجه خاصني واحد ناقص y بوحدها وخصني هاد ناقص 3 نضربها في x دونك غنفرق غندير هادي بوحدها وهادي بوحدها وعاد نجمعهم نبداو موان في الاخر عاد باش نجمعو فوالا نبداو موان 3y موان 3x كيفاش قلنا x دايره هيا لي نيجاتيف نيجاتيف موان 3 حتى هي نيجاتيف غادي تولي اونت 12 دونك باش نحل انا هاد البروبليم ديال نيجاتيف اكس خصني نردها بوزيتيف خصني نردو ان نوم بوزيتيف وغنضربو موان 3 بوغ شونجي لوردر دونك اول حاجه نبدا بها هي موان اكس موان اكس كي عندي دونك x عندي ما بين ناقص 4 و 1 يعني موان x غتكون ما بين
C'est dans la bouffe 3. مادام ولا نقدروا فحال دابا هذاك لونكادغومون اللي عندنا ديال اكس نضربوه في موان 3 ديال اكس نضربو نيشان في موان 3 ياك هذاك الشيء وغادي نقلبو حتى هذاك لكن راه غادي نقلبو نيجاتيف ياك موان 3 اللي هو حتى هو نيجاتيف Donc la proposition, les goûts sur la ligne d'arbouve est 3. Un nombre négatif. Un d'arbouve 3. Je n'aurais voulu lire. Stada. Oui. Stada. Oui, oui, mais la casse-là est gauche. هذا غادي نادي اكس ندخلوا على الناقص نقلبوا لها نقلبوا لها الاقواس ياك وعاد نضربوها في 3 استاذه وي استاذه نقدروا نديروا واحد الطريقه نخليو اكس كما هي اها هكا استاذه هي وغنضربوا في موان 3 فاش هذاك الشيء اللي يخرج لنا نقلبوه ولكن الا ضربت موان 3 واش غتخلي داك الشيء هو هذاك ولا شنو غادير كيفاش دابا اكس ما نقلبو ما والو نخليوها عادية اكس ما تقلبها ما والو لا عادية نضربوها في موان 3 اها اخر جوج سيدي هذوك جوج اعداد نيجاتيف نقلبوهم قول لي شنو بالضبط غدير باش نكتبها هنا وعاد نشوف دونك عاد تقول اكس ما بين موان بين... 1 وناقص 1 ياك سيدي نضربوهم في 3 واخا حنا ضربناها في 3 واش لورد غا شونجي اي سي لا سي لانج سي 3 3 لا استاذ 12 سدا نقلبوها وتولي ناقص في تولي ناقص 3 اكس محصوره ما بين ما بين 3 و 4 3 و 12 بحال هكا اي شوفوا واش الطريقه صحيحه Donc, d'abord, un nombre qui est positif, l'ordre ne change pas. Après, je vais faire un moins 3. On va voir. Finalement, l'ordre va changer. Ou x, il y a moins 4 ou moins 1. Donc, x négatif. Oui, très bien. Donc, c'est un donc, je vais faire x y est moins 4 moins 1. On va avoir 3 qui est positif, donc l'ordre ne change pas. Ou après, pour arriver à moins 3, on va avoir moins. Donc, on va avoir moins, ça veut dire un nombre qui est négatif. Donc, on va avoir un Donc, on va avoir un nombre négatif, il va avoir moins 1. إلا ضربت في موانز 1 يعني لوغدغ شونج يعني كانت عندي هنا موانز 1 موان 3 غتولي هنا وهادي غتولي هنا هي هادي كنضربو في موان 3 نيشان بغا تولي موان 3 فوا موان 4 وموانز 1 فوا موان 3 فوالا هادي اون اوتر ميثود هو عندي اكس بخي اونتر موان 4 وموانز 1 غنضربها نيشان في موان 3 كي هي ان نومبغ نيجاتيف Mais on va faire un nombre négatif, moins 3, moins 3, ou non, moins 3. L'ordre qui fait je il va changer. Moins 3x ou il serait moins 3x serait là, moins 3, moins 3x, moins, plus, on va trouver 12. Donc il y a là. Soit il y a de la méthode, soit il y a de la méthode, on va juger comme ça. C'est clair? Oui. Donc, elle dit d'abord moins 3. Quand il y a moins y, elle a déjà terminé à rien, même bien moins 5 ou moins 2. Donc, y, moins y, elle dit même bien
شحال قلنا ما بين موان 5 و موان 2 ما بين موان 5 و موان 2 ابخي دابا هاد شنو ندير لهاد جوج موان 3 زيد مع موان y شنو غتعطيني شنو بغيت انا نديرو 3 موان 5 كيفاش 3 موان 5 و في جلال اشوفو شنو درت قبيله درت موان 3 x بلس موان y صافي دير غير نجي نجمع هادي مع هادي وهادي نجمعها مع هادي ماشي نقص غادي نجمع نجمعهم فوالا دونك موان 3 x موان y غتكون كومبري اونتر 3 موان 5 موان 5 و 12 moins 2 12 moins 2 il y a 10 donc moins 2 est inférieur à 10 donc c'est ça parfait c'est clair oui je vous d'abord x y donc x y qui fait encadrer x y سدا x بدا نرجعو بوزيتيف عاد باش نضربو x و y نيسان فوالا دونك هنا عندي x لا رمارك اللي كنا درنا قبل هو ان x عندي نيجاتيف نيجاتيف و y بوزيتيف دونك ضروري خاصني x نضربها بوزيتيف وعاد نضرب حيت لوغ دونك غندير عندي x كومبري اونتر موان 4 y moins 4 ou moins 1 moins 4 ou moins 1 donc moins x compris entre 1 et 4 donc l'ordre change après y on dit ma bine 2 ou 5 2 et 5 ونضرب دابا هادو عندي بوزيتيف بوزيتيف دونك لوردر نو فا با شونجي دونك موان اكس موان اكس واي اونتر 2 اي 20 انا مادام علاش حسبنا موان اكس قلبنا ليهم لوردر حيت عندي اكس نيجاتيف نورمالمون ملي كتكون اكس نيجاتيف نردها دابا بوزيتيف باش منين نضربها افيك واي اللي حتى هو بوزيتيف لوغ ما غا با شونجي سينو الا كنتي من الاول غادي تقلبي لوغ هذيك حاجه اخرى دونك الا كنتي مثلا غادي وغتعرف الضرب بان هذا كنقلبوا لوغ ديك لا ملتيبليكاسيون ولا كانوا نيجاتيف من الافضل اللي تقلبوا باش حتى لوغ زعما ملي كيكونوا بوزيتيف لوغ ما شونج با دونك نردهم بعدا بوزيتيف باش غنضربهم لوغ غيبقى ليا هو هذاك غنجي غادي الساعة إلا بغيت أن إلا بغيت نضرب ما غاديش نبدل اللغة بحال هنا مثلا شنو درت درت هادي غنجي غنضربها في هادي دونك هاد جوج موان إكس غنضربها في إيكغيك معنيتا شنو غنضرب نيشان هادي في هادي وغنضرب هادي في هادي أما كون كان مستخدم في إكس اللي هي نيجاتيف فاش غنضربها أنا في أن وقت لي بوزيتيف لوغدغ غاشونجي يعني إذا كانت صغر خصها تولي كبر أوليو باش نبقى ندخل في الطرازون نرد إكس بوزيتيف غيولي عندي بوزيتيف بوزيتيف نو شونج با لامب و غنجي غنضرب الطرفين واحد في جوج هي جوج و ربعة في خمسة هي عشرة دابا هما طلبو مني إكس إيكغايك و أنا لقيت موان إكس إيكغايك دونك فاش نضربها نضربها في واحد الموان زا دونك موان زا هنا موان زا هنا موان زا هنا موان زا أن أوردر نيجاتيف دونك لوردر فا شونجي شكون غيولي الصغير تولي 20 موان 20 موان 20 اكس واي 2 موان 2 ماشي 2 دونك موان 2 2 ضربنا في موان 2 هي موان 2 دونك لوردر شونج يعني موان 20 وعاد موان 2 متاكد موان 20 راه صغر من موان 2 تادا ضربناها في موان 1 باش نحيدو ناقص اكس فوالا باش تحيدي الناقص حيت هما طلبوا منك اكس واي ما طلبوش منك موان اكس واي
Alors, c'est bon? Donc, elle dit une nouvelle x, y. Je te fous d'abord 1 sur 6. Alors, 1 sur. Ma chérie, je vais vous emmener maman, qu'est-ce que tu chauffes? X sur y. Ok, non, x sur y. X sur y, normalement, il y a x. Point 1 sur y. Point 1 sur y. Voilà. Donc, on attend 1 sur y. On d'abord fx. Après, on d'abord fx, donc on dit la multiplication. Vaut mieux n'achdouer à moins x, parce qu'on est ni positif. Donc, moins x sera déjà à part 1. Donc, il y a une 1 ou 4. Donc, je vous devais 1 sur y. Parce qu'on a bien sûr. Elle mène un y, elle dit mais bien 2 ou 5. Il y a 1 sur 5 et 1 sur 2. Voilà, donc quand on a dit 1 sur 5 ou 1 sur 2. Donc on a vu l'inverse, l'ordre change toujours. On a vu l'inverse. Soit positif ou la négative, l'ordre change. Il y a une idée d'avoir la multiplication. On dit deux nombres positifs, on va rendre vos flacons. Donc l'ordre ne va pas changer. On va faire deux fois. Donc ça t'a mis. Moins x sur y entre 1 sur 5 ou 4 sur 2. Voilà, donc moins x rendre 1 sur y, il y a moins x sur y. 1 fois 1 sur 5, il y a 1 sur 5. Ou 4 fois 1 sur 2, ça il y a 4 sur 2. Il y a 2. 4 sur 2, il y a 2. Il y a 2. Donc d'abord, donc, moins x, y, moins x sur y. Alors, tu vas mener x sur y. Donc, je vais en moins 1. Mais en moins 1, un nombre négatif. L'ordre va changer. Et je connais où les louer. Moins 2. Donc, moins 2. Moins 1 sur 6. Voilà, très bien. Donc, moins 1 sur 6. On a dit il y a x sur y. Est-ce que c'est clair? Oui. Le cas d'iel, le nombre négatif, positif, l'exercice 4. Le groupe du moment. Un nombre compris entre négatif et positif. Donc, je vois de l'exercice 4. Alors, on dit x ma bien moins 5 ou racine 2. Tu vois, ma bien là. Donc, x de la stricte. X m'a bien moins 2 ou racine 2 ou Y. Non, X est compris entre moins 5 et racine 2. Moins 5, pourquoi? On dit moins 5 ou racine 2 ou Y entre moins 1 et moins 1 demi. Alors, là, dis-moi, la remarque qu'on a dit qu'elle soulève, elle est A qui dit X ou qui dit Y. Donc, Y, il est bien, Lina. Y, qui fait d'ailleurs un nombre Y négatif. Négatif. Donc, on va faire un nombre négatif. Par contre, X, est-ce qu'il est positif ou négatif? Positif. Positif ou négatif? Il peut être positif, il peut être négatif. Donc, négatif. Un tournant. Par exemple, il dit 0. Il dit là, maintenant, racine 2. Racine 2. Il peut être positif et négatif. Voilà. Donc,
دونك هذاك العدد اللي عندي اكس راه كومبري يعني كاين فهاد البلاصه هذه. هنايا شنو فيها؟ فيها لي نومبر كي سون نيجاتيف وفيها حتى لي نومبر كي سون بوزيتيف. يعني هو يقدر ياخذ اون فالور نيجاتيف ويقدر ياخذ اون فالور كي بوزيتيف. دونك انا ما عارفاش، ما عارفش كيفاش الا بغيت نضربو في واحد العدد ما نعرفش واش لوغدو با شونجي ولا سورتو في لا ملتيبليكاسيون ولا لانفيرس ليول هو اللي كيطرح لينا بروبليم. اما في لاديسيون كيما قلت لكم سا بوز با بروبليم. يعني بالسؤال الاول مثلا اونكادري x بلس y هذا سا بوز با بروبليم، ما عنديش مشكل انا واش يكون نيجاتيف ولا بوزيتيف. بغيت x بلس y شنو غندير؟ عندي x ما بين ناقص 5 كنديرو دوكا استاذ نشوفو بعدا من بلس واش البلس غندير فيها دوكا البلس بغيت نجمعهم بغيت ندير x بلس y ما أستاذ دابا شي مشكل واخا ما يكون واخا يكونوا مختلفين في الإشارة واخا يكونوا مختلفين درنا ستريكت ردوا البال لهذوك الرموز على حساب شنو عطاونا على حساب اللي كنخدمو. دونك هنا ستريكتمون دونك إلا درنا إكس بلس إيكغ يعني موان خمسة غنجمعها مع موان زان غتعطيني موان سيس وهنا موان زان دومي غنجمعها افيك راسين دو فوالا. دونك هادي هي اكس بلس ما عنديش فيها بروبليم في لاديسيون ما صابوز با بروبليم سوا لو نومبر نيجاتيف ولا بوزيتيف كنجي كنجمع. كي بوز بروبليم هو لا ملتيبليكاسيون. لا ملتيبليكاسيون هي اللي عندي فيها بروبليم واش نيجاتيف ولا بوزيتيف باش نقدر نضرب. غنمشيو نيشان دونك غادي نخليكم ديرها بوحديتكم نمشيو نيشان x y بغيت نكادري x y كيفاش غندير باش نكادري x y متبعين معايا؟ استاذ متبعين متبعين. دونك عندي x ما بين 5 ما بين موان 5 و راسين 2 وعندي y ما بين موان 1 و موان 2 دونك y نيجاتيف. اول حاجه نفكر فيها مثلا هي y ندير ليها بوزيتيف ها هي موان y موان y غتكون كومبري اونتر سدا 1 سور 2 او 1 غتكون ما بين 1 سور 2 او 1 دونك ها هو الاول ولا عندي بوزيتيف. بروبليم اللي كاين هو هاد x هذا ما بين ناقص 5 و 2 الا درت ليه كاع ناقص x مثلا سدا غيبقى ناقص جذر جوج و خمسة فوالا غيبقى توجور لو ميم بروبليم غيبقى عندي ما بين موان راسين دو و خمسة ها هو باقي عندي واحد سدا نديرو هادوك لا وي نديرو سدا هادوك لا دغواط ياكي اها هاهي دابا نديرو من هو هذاك و سدا فاش غادي وي وي كيفاش معاك؟ لا غنديرو ما بين تخرج لنا الكلولة ندير صفر وما بين صفر وغاسين دو فوالا. دونك هذاك لو بروبليم اللي عندي ديال نيجاتيف و بوزيتيف غنحاول نفرق انا هاد العدد هذا نشوف لي كان اللي كيكون فيهم نيجاتيف فينا بلاصة و لي كان اللي كيكون فيهم بوزيتيف فينا بلاصة. يعني شنو غندير؟ هاديك اكس كومبخي كي x كومبري انتر موان 5 اي راسين 2 هادي راه بحال الا درت ايكيفالون او x كومبري انتر موان 5 هانتوما شوفو فهاد لا دروات من موان 5 حتى شنو حتى الزيرو حتى الزيرو اي من الزيرو حتى لراسين 2 حتى لراسين 2 دونك هاهي x عاوتاني كومبري انتر نقدر ندير هنا او تساوي من زيرو حتى لراسين دو. دابا شنو ولا عندي انا ولاو عندي دو كا فهاد الحالة هادي عارفة بانه نيجاتيف وفهاد الحالة هادي راني عارفة بانه بوزيتيف. دونك هنا البروبليم اللي كان عندي ما بقاش حيت هاد النيجاتيف الا بغيت نضربو نقدر نردو بوزيتيف يعني غندير موان اكس
moins x غتكون ما بين دا 0 و 0 0 0 0 0 و 5 وهنايا راه بوزيتيف يعني ما نحتاجش نبدل تكون ما بين موان غاسين 2 و 0 علاش غنردو موان انا اصلا عندي بوزيتيف عندي سداي و انا بوزيتيف بوزيتيف ما بين 0 و غاسين 2 راه بوزيتيف ها هي غادي نحسبو به بوزيتيف ها هو نخليو كيما هو دونك دابا ولا عندي ليكا اللي غندرس انا شكون هما ليكا اللي غندرس غنشوف هذا هو الاخر مع هذا هذاك الثاني ياك وعاوتاني غنشوف هذا لوكا هذا مع هاد لوكا هذا وغنبدا غنبدا الاولانيه عندي موان اكس كومبري انتر 0 و 5 وعندي موان ايغريك ما بين 1 على 2 و 1 يعني درت الضرب بيناتهم دونك جوج بهم بوزيتيف لوردر ما va pas changer موان اكس نضربها في موان ايغريك شنو غتعطيني يلا ما سمعتش ما سمعتش موان اكس غنضربها في موان اي دراك شنو غتعطيني يا موان اكس اي دراك فوالا غتكون ما بين 0 و 5 0 و 5 علاش ما حسبناش ما بين اكس اكس ما بين 0 وغاسين 2 عاد نجيو ليها دابا يلا لو كان الاولاني فهمتي دابا عاد درنا هاد لوكا بوحدو الا كان عندنا التمرين بحال هذا غادي نحسبو بلوكا بالاولى والثانيه فوالا دونك هذا لو برومي كا لو برومي كا وعاد غندوزو لو دوزيام كا وعاد نشوفو واش نقدروا نجمعو دابا لو دوزيام كا شنو هو الدوزيام كار هو اكس موان اي غاسين 2 مع اكس ما بين 0 و غاسين 2 دونك اكس ما بين 0 و غاسين 2 و موان اي غاك ما بين 1 sur 2 اي 1 دونك الى ضربت دابا شنو غتعطيني دي 0 و غاسين 2 0 و غاسين 2 شكون الوسط شنو غيعطيني الوسط دا او غتولي عندنا موان اكس اي غاك فوالا موان اكس اي غاك كومبري اونتر عاد غادي نضربو مزيان باش نرجعو اكس و اي غاك بوزيتيف فوالا اكزاكتومون نضربو في الموان يعني غتولي ليا اونتر 0 اونتر 0 اي غاسين 2 اي 0 دونك هذا هو لو دوزيام كا ما بين موان غاسين 2 و 0 غادي تكون ما بين 0 و 5 ولا بغيت نجمعهم moins racine 2 avec non non moins racine 2 يعني بغيتي تجيب الاول بحال دابا بقيتي الاول في غاسين غاسين 3 ولا اخر غاسين 7 ديري غاسين 3 مش غاسين 7 انفيريور اكس اكس اي غريك ياك لا ماشي هادشي
ما كنديش لا صوم دابا هنا شنو لقيت لقيت لو كان الاولاني منين بادي من زيرو بادي من ياك من زيرو حتى ليا حتى لسانك دونك هاد البلاصه هادي والاخر منين بادي من موان غاسين دو موان غاسين دو غتكون مثلا هنا دونك طوطال هذاك الخط الصفر ديالي اللي درت فينا بلاصه منين بادي وحداش مسالي بادي من غاسين دو حتى ل 5 حتى ل 5 حتى ل 5 هنا دونك جمعوا ليا لو كان اللي ما يتجمعوش مثلا انا نعطيكم شي مثال باش تخليكم حتى مثلا لو كان الاولاني خرج ليا هنا مثلا خرجت لي اكس كراف ما بين 3 و 4 وخرج لي لو كات ثاني ما بين موان 3 و 0 واش ملاصقين نجمعهم ما دام خصني نقول لك هكاك صافي نخليهم هكا ما نقدرش نجمعهم ما نقدرش نجمع هادي مع هادي دونك نخلي اكس اي غراي ما بين موان 3 و 0 اكس اي غراي ما بين 3 و 4 صافي نخليها بحال هكا صافي سي كلير دونك اما الا تجمعوا لي بحال هكا مثلا مثلا وصلت لي بحال هكا يعني عندها واحد الديبي وعندها واحد لافر هاو يعني صافي غنبداها من موان 1 حتى ل 4 صافي سي كلير وي فوالا دونك هذا هو ليكزارسيس نكملو نشوفو مثلا الا بغينا موان 2x كاري شنو غندير اذا اون كادغي و موان دو بعدا عاد باش في الاخر نعطيو الكاغي كيفاش موان دو موان دو نضربو اكس و كاغي هي الاولى فوالا دونك اكس و كاغي حيت الا ضربتي موان دو في اكس غتعطيك موان دو اكس ولكن باش دير لها لو كاغي كيفاش غدير الاكس بوحدها لو كاغي دونك نبداو باكس و كاغي بعدا ماجي وكيفاش غندير اكس و كاغي تو غادي ندير لهم كلهم اكس او كاري الوغ عندي اكس مزيان اكس ما بين موان 5 طب هذا بوزيتيف غادي ندير يعني غا صفر دو غا صفر كاري هذا خاصنا نردهم بوزيتيف واخا كيفاش غنردهم بوزيتيف غنضربهم في موان زان غادي تولي موان غاسين دو وغادي تولي 5 واخا موان غاسين دو و 5 رديتيها دابا بوزيتيف ولا باقي؟ باقا اكس ما عرفناش ما عرفناش بوزيتيف ولا نيجاتيف يعني شنو غندير؟ دا غادي ندير لها او كاري عادي حيت اصلا الاو كاري كيمشي مع الموا كيطير ناقص نو سي با سا شنو درنا في لي بروبريتي ديال لونغ كنا نجبدهم ليكم باش نتاكدو شنو درنا داك لي كون صيفط لي كون ديال لو كاري ما عرفتش واش ما صورتش هاد لا الو لي بروبريتي ديال لوردر قلنا لوردر اي لو كاري عقلتو علاش شنو درنا في لوردر اي لو كاري درنا الي كانت عندي لا بروميير كونديسيون باش نهضر على اوردر اي كاري سي لا بروميير كونديسيون مثلا غندير لي كاري كونطاري لي كاري ديال ان كاري مع بي كاري كيفاش خصو تكون ا اي بي سي كومبوزيتيف بوزيتيف باغي لي كتبنا في لو كور كنا ار بلس بارتيان هادي ار بارتيان ا ار بلس يعني بي خصها تكون بوزيتيف و ا بوزيتيف عاد باش نقدر نقول سي ا انفيريور ا بي ايكيفالون ا ا كاري كاري انفيريور Exactement, à Béka. La racine, la même chose. Donc, il y a un peu de comparer les x. On va voir ça. On va voir ça. Alors que x, on a un dit positif. On dit x. Mais bien, la passe comme ça, racine 2. Et là, on a la double de droite. Donc, il y a le wahid, il y a un dit, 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 il
مثلا نديرو غاسين 5 من 5 مع 0 وغادي نديرو عاوتاني من 0 حتى لغاسين 2 غادي نقسمها ب 0 دونك تعطيني اكس اما ما بين موان 5 و 0 اي اكس ما بين 0 اي غاسين Madame, qu'est-ce que ça veut dire équivalent à moins 5 x compris entre moins 5 et 0. Il est que tu as dit. D'accord. لا لو كاري لا ما قلتش دابا باقي ما هضرناش على لو كاري قلت زعما شنو هي ايكيفالون هذه ايكيفالون هذه درتها انا بحال الا كتبتي هذه الاكسبريسيون هذه بحال الا كتبتي بحال هكا اولا الا كتبتي بحال هكا راه بجوج عندهم نفس المعنى اكس ما بين ناقص 5 و جذر 2 بحالها بحال اكس ما بين ناقص 5 و 0 هو اكس ما بين 0 و راسين 2 سي لا ميم شوز عاد دابا نشوفوا الكاري Donc, si je fais le carré, on a les conditions qui sont positives. Le halal hadi, on dit positif. Donc, on a deux bêtes positives. Il y a chnon. Chnon à dire. On a deux positifs. On a vu le moins. Le moins x entre 0 et 5. 0 et 5. Et, hnaya, on dit déjà positif. Donc, on va dire le carré. Et le carré, donc, on a 0 au carré, il y a 0. Racine 2 au carré, il y a 2. On a dit le carré. Non, ça fait rien. Moins x au carré, inférieur à 5. 0 et supérieur à 0 au carré. Hani moins x au carré. Lié x carré. Lié x carré. 0 au carré, il y a 0. Il y a 25. Il y a 5 au carré. Il y a 25. D'abord, on dit deux cas possibles. Haouloul. X carré, ma bin, sefer ou 25. Ou x carré, ma bin, sefer ou jouj. Vous pouvez me jouer un d'abord? Ah. باش غنجمع كيفاش غنجمع اكس كاري ما بين شنو اللي كنقول نجمعهم زعما ماشي ديال لاصال ما واش نقدر نديرو هذيك لا دووات نشوفو هذيك لا دووات سينو نورمالمون هذه كانت بريفي كنتمنى ديال الباس غنشوفوها من بعد خرا بادي وخرا مسالية بزيرو هادي حاجة حالة وحدة دونك نخليهم بحال هكا هادي هي إكس كاري هادي فيها دو كا هادي الأولى وهي هادي واحد مثلا ولا كنشم دي بواحد ما نديش بزاف جوج بيهم بديين بالواحد كيفاش إذا كانوا بجوج بهم إكس كاري الأولى أونتخ أن إي دو والثانية أونتخ أن إي 25 يعني جوج بهم بادين بأن La même chose. Non, non, non. Bah,
ماشي ما نقدرش ولكن كاين واحد الطريقة واحدة أخرى هو اللي غتشوفو في السيمانة ديال الدرس ديال لي زانترفال غنهضرو على لي زانترفال وغنشوفو كيفاش غنديرهم ما دام بحال دابا الا طلبوا منا لونكادغومون ديال اكس او كاري دابا غير نشوفوا غير هاد لي دو كار غادي نضربوهم في جوج وصافي فوالا داكشي اللي طلبوا المهم هو انني ما غاديش نجي ندير لو كاري الا كان نيجاتيف خصني يكون بوزيتيف داكور بحال دابا مثلا كون طلبوا منا ايغري كاري alors que ايغري عندي ما بين ناقص واحد وواحد على جوج شنو كنت غندير نضربوها في موز Moins 2. Entre moins 25 et 0. Je suis moins 25, par exemple, moins 2. Donc, moins 2 fois 25. Moins 50. Voilà. Moins 0 fois moins 2. La halatiania, on se donne moins 2x carré, va être compris entre moins 4. Moins 4. 2, 3. Et 0. Si vous voulez un cadran, je vous souhaite de faire un موان دو نضربوها 25 وتا الاخر عاد باش نقلبو موان دو نضربوها 25 كيفاش بلا صافي هي هادي اللي قلت زعما نضربو جوج في 25 غادي تعطينا في بلاصه غادي تقلب عادي هي هادي كي ضربتي في الدل في الاول بوزيتيف ما تبدلش ومن بعد ضربها في الموان غتبدل هي بحال المهم هو ان هنا عندي بيكا Voilà, donc... Madame, on a dit moins 2 fois 25. Moins 2 fois 25. Voilà, qui n'a pas le bloc. J'ai dit l'oula. Voilà, moins 2 fois 0. Donc, je voulais dire moins 50 ou 0. Donc, moins 2 x. Vous m'avez dit que vous avez dit 4. Elle dit que c'est la halle terme. Elle dit que c'est la halle terme. Ah. Elle dit que c'est la halle terme. صافي دونك دو لا ميم فاصون كنا نخدمو شي لاخر دونك موان 5 اكس على واي واحد على واي عندي 5 اكس فوا 1 سيغ واي فوالا ونعطر 1 سيغ واي ونعطر 5 اكس اكسيتيرا بالنسبة لهاد التمرين نحاول نخليكم تخدمو بوحديتكم اكزارسيس المهم هذا exercice 5 l'encadrement hachawar adi ou exercice 6 hachawar encadrement revoi bon on va vous faire un peu de temps et après il y a quelque chose à faire on va vous faire un peu de temps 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 on va vous faire وإلا شفت مع الإدارة نقدر سميتو نديرو قبل على حسب التوقيت ديالكم زعما قبل من السبت هاد لا سيري ديال صفتي لينا بحالها غتكون في الفرد بحالها لونكادرومون يعني هاد البروبريتي كاملين اللي شفنا ديال لورد لا كومباريزون و داكشي اللي شفنا قبل ديال لي زونسومبل حيت راه قلت لكم الفرد غيكون سدا عاودي عافاك استدعى فك عاودي صيف طيارة ما وصلتنيش واخا انا نعاود نصيفطها مادام الفرد يكون فيه لي زونسومبل ولوغدغ لي زونسومبل ولوغدغ وي